السلام علیکم جی۔ راجہ بشارت تساں نی خدمت وچ حاضر ہاں جی اپنی نویں پٹھواری ویڈیو نال۔ تے تساں تکنے پے ہو اساں نا یوٹیوب چینل بشارت ہو۔ ایک عورت گئی ایک عالم کول، اپنے گھر آلے کی نال کنی تے ایک عالم کول گئی، تے اس کی گچھی تے آخنی کہ مکی دس جے سسے نی خدمت، سسو نی خدمت کرنا فرض آ ماڑے پر یا کوئی نہیں فرض؟ عالم صاحب جڑے سے انہاں آخیا بھئی صاف ظاہر ہے تہاڑے پر سسو نی خدمت کرنا کوئی فرض نہیں۔ اس آخیا ہلا ماڑا گھر آلا میں نال آندا تے اس کی بھی سمجھاؤ کہ ماڑے پر کوئی فرض نہیں کہ میں اپنی سسو نی خدمت کراں۔ اچھا، یہ جڑی گل پیا میں تساں کی بانا آ، یہ کوئی ایویں اپنے کولوں جوڑی کہانی نہ بانا پیا، یہ ایک سچی گل ہی۔ یہ اتھا یو اے ای وچ، امارات وچ نا ایک سچا واقعہ آ کہ ایک جڑی اتھے نی عربی عورت سی، او ایک عالم کول گئی ہے مسئلہ پچھنے آستے، اپنے گھر آلے کی بھی نال کھڑیا سی۔ اچھا، یہ جڑی گل ہی بڑی مزیدار ہی اور بڑی سننے آلی وے۔ تساں یہ پوری ویڈیو جڑی ہے تکیا ہے۔ ہن ایک پرابلم یہ آ کہ بہت سارے لوگ جڑے او ٹک ٹاک اپر، میں ٹک ٹاک اپر ویڈیو لانا جڑی تو ہوئی سکنا 1.5 منٹ نی، 2 منٹ نی، 2.5 منٹ نی وے، یا فیس بک اپر تھوڑی جی اس نی اچھنی، تے او لوگ جڑے پھر او پوری ویڈیو تکنے کوئی نہیں، تو جڑی گل کرنا چاہنا بندہ او بشکار ہی رہی گئی نی۔ ہاسا مذاق بھی اپنی جگہ ہونا، تھوڑی بہت ایک دوسرے نال گل بات بھی۔ تے درخواست یہ ہے کہ تساں یہ جڑی ویڈیو ہے یوٹیوب اپر گچھی تے پوری تکیا کرو۔ اور یہ ویڈیو جڑی ہے خاص کر تساں اگر درخواست کرساں، زیادہ بڑی نہیں ہے، 4 منٹ نی، 4.5، 5 منٹ نی ہوسی، تے یہ پوری ویڈیو جڑی ہے تساں تکیا ہے۔ تو گل پیا بانا سیاں کہ او عورت جڑی سی، او کنی تے گئی اپنے گھر آلے کی، تے گچھی تے اتھے عالم صاحب کولوں مسئلہ پچھیا اس کہ بھائی، میں اپنی سسو نی خدمت ماڑے پر فرض ہی یا کوئی نہیں؟ انہاں آخیا جی صاف ظاہر ہی ہر جائی لکھیا ہوا، ہر بندے کی اپنے والدین نی خدمت فرض ہونی۔ تے تہاڑا جڑا گھر آلا اس کی فرض آ کہ او اپنی والدہ نی خدمت کرے، تہاڑے پر تے فرض کوئی نہیں۔ تے باقی جڑی تو گل آخی اس خاوند کی سمجھانے نی، تے اس نے چون دو صورتاں آئیاں۔ ایک صورت تے یہ ہے کہ جڑی والدہ ہی ہے اس کی تو ایک بکھرا گھر کنی دے، او کسے بکھرے گھرے چ رہے، او اس گھرے وچ تو نہیں پسند کرنی تے چلو ٹھیک ہے، اس کی ایک بکھرا گھر کنی دے۔ ہن کیونکہ جڑا تہاڑا گھر آلا اور جڑے تہاڑے بچے، بچیاں نی دادی ہے، انہاں نی بھی والدہ ہوئے گی، انہاں پر اس نی خدمت بھی فرض ہی اور اس نا حکم بجا لانا بھی فرض ہے۔ تو بچے تے تہاڑے چھوٹے، او تے کچھ کری نہیں سکنے۔ ہن والدہ جڑی ہے، اے گشنی، باتھ روم گشنی، اگے پچھے ہے، بڈھی ہے، معذور ہی ہے، صحیح ٹرن نہیں سونا۔ تے جس ویلے تو اس کی دوا گھر کنی دیسیں، تے اس ویلے اے خاوند تہاڑا جڑا ہے، اس نے کول گیسی۔ اے بھی ہوئی سکنا کہ کسے روز اس نی طبیعت بہت زیادہ خراب ہوئی گچھے، تے او گھر ہی نہ اچھی سکے، تو کی ٹیلی فون کری دس سٹے کہ امی کی آج طبیعت بہت خراب ہے، تو میں گھر نہیں آ سکتا۔ ہوئی سکنا پوری پوری رات اتھے رہے، پورا سلسلہ اس نا جڑا آ او کرے۔ اور جس ویلے نواں گھر کنسے سارا کچھ تو کی گھرے نا خرچہ شرچہ بھی سارا کڈھانا پیسی۔ دوسری صورت یہ ہے کہ جتھے او رہنی پی تساں نے کول، اتھے ہی ٹکی رہے۔ لیکن ہن کیونکہ تہاڑے پر تے اس نی خدمت فرض نہیں، ہن جڑا تہاڑا گھر آلا آ، اس نی نوکری ہے، نوکری پر گشنا۔ 9 سو 5 بجے تک اس نے دفتر نا ٹائم آیا، صبح 8 بجے گھروں نکلی گشنا، صبح 8 بجے گھروں نکلی گشنا تے شامی 6 بجے اچھی نماشاں ہونے آلی ہونی تے گھر اچھنا۔ اس دوران جڑی ہے اس نی والدہ بیمار ہوئی سکنی، اس کی کوئی ہسپتال کھڑنا پئی سکنا، اس کی کوئی ایسا سلسلہ ہوئی گشنا، کوئی اس نا صفائی کرنی پئی گشنی، کوئی اور اس طرح نا، تے او اس نی خدمت کون کرسی؟ بچے نکے نکے، او دادی کی تھمبی ہی نہیں سکنے، ویسے بھی او سکول چلے گشنے۔ ہن تہاڑے پر تے فرض کوئی نہیں، تے پھر اے اس طرح کرے کہ ایک نرس رکھی کنے۔ او جڑی نرس ہی ہے، او اس نی والدہ نی خدمت کرے۔ ہن جس ویلے تساں نرس رکھسو تے صاف ظاہر آ کہ پھر نرس جڑی ہے اس نا خرچہ ہوسی۔ ہن تہاڑے پر تے فرض کوئی نہیں، تے جڑی او نرس ایسی او پیسیاں نی خاطر جناب او کرسی، اس نی صفائی کرسی، اس کی واش روم کھڑسی، واپس آنسی، اس نی جڑی خدمت خاطر ہوسی او کرسی، اس کی روٹی پکائی دیسی، اس کی سارا سلسلہ کرسی۔ پھر بھی تو کی او جڑے پیسے اپنا خرچہ کڈھانا پیسی، او جڑے ہن تساں نے گھراں نے خرچے اس نے جو پیسے نکلسن۔ پھر اس نے وچ ہن تو بڑی نیک پاک عورت ہی ہے، تو ہن مسئلہ پچھنے واسطے آئی ہے، تے ہن تو کی مسئلہ تے پورا دساں، تے پھر او جڑی عورت ہوسی، ہن صاف ظاہر ہے ماؤ واسطے او کوئی مرد تے آنی نہیں سکنا، کوئی عورت ہی آنسی۔ او جس ویلے کوئی عورت ایسی تے تہاڈے جڑے ازدواجی مسائل ہے، انہاں وچ گڑبڑ ہونے نا اندیشہ آیا۔ اور اے جائز ہی نہیں کہ ایک غیر محرم عورت وی گھرا چ رہنی وے۔ اے وی ہن والدہ نے کمرے وچ رہسی دیر تک وی، بیمار ہوسی، اس کی تکسی سنسی، اتھے ایک اور غیر خاتون بیٹھی ہوئی ہوسی، تے اے جائز نہیں، اس طرح نہ کرے۔ تے او اس طرح کرے کہ او جڑی نرس آنا ہے، اسے نال بیاہ کری کنے۔ او جس ویلے اس نرس نال بیاہ کری کنسی تے بڑا اچھا ہوئی گیا سی کہ چلو جی، معاہدے وچ لکھیا گیا سی، نکاح نامے وچ، کہ تھئی تے نرس ہی ماڑی والدہ نی خدمت واسطے آئی ہے، لیکن اساں ایک میاں بیوی نی حیثیت نال وی رہساں تے سارا سلسلہ۔ جس ویلے اے ساری گل سنی اس تے، او تے بڑی خوش خوش آئی سی کہ بھائی اے تے میں تے آزاد ہوئی گیا سا، تے او آخی سٹسی کہ بھائی اس نے پر کوئی نہیں فرض۔ اس آخیا، عالم صاحب، مولوی جی، اے میں اگر تساں اگے ہتھ بننی آں، تے تساں بس رہن دیو، جتنیاں گلاں کری چکے ہو، اے بہوں ہی آں، تے بس میں کرساں جے کچھ ماڑے کول ہویا، تے کوئی نہیں، ماڑی پھوپھی ہے، ماڑی خالہ ہی، میں خدمت کرساں اس نی، تے چلی گئی۔ ہن اے اساں تساں نال بہانا تے ہونا گپ شپ لانے نا، لیکن نال اے آ کہ تھوڑی بہت کوئی ایہہ جیاں گلاں وی ہوئی گچھن۔ تے اے جڑی ویڈیو ہے، اے تے نونہہ نی ہے کہ جڑی نونہہ سسو نال نہیں اچھا کرنا چاہنی یا کچھ کرنا چاہنی۔ اس تو بعد جڑی ویڈیو ایسی، او ایسی کہ سساں نی وی طرفوں وی کچھ چیزاں ایسیاں ہونیاں جڑیاں نونہہ واسطے ناقابل برداشت ہوئی گچھنیاں۔ تے گل ایہہ ہے کہ بہت ساریاں چیزاں جڑیاں آں اساں پر فرض نہیں ہونیاں، لیکن جس طرح فرض کیتا کہ گھرا وچ ایک بندہ رہنا، کہ ہن اساں انسان ہاں، اساں راہ جلنے ہاں، کسے کی تکلیف وچ تکیا تے اساں برداشت نہ کری سکنے۔ انسان تے انسان، کوئی بلی نا بچہ ہووے، او کسے پریشانی چ ہووے، بیمار ہووے، ٹری نہ سکنا ہووے، اس کی کوئی تکلیف ہووے، تے اساں اس نی وی مدد کرساں۔ تے جتھے تک ہوئی سکے، ایک بڈھا بندہ آیا، او ساس بھی کبھی بہو تھی، او انڈیا نی بڑی مشہور کہانی ہے، ڈرامہ۔ تے ہر جیڑی نونہہ ہے، اس کی بھی ایک دھیاڑے سس بننا، تے اپنی طرفوں جے کچھ ہوئی سکنا، اس نا او کرے۔ ہن اج کل ایک رواج چلی پیا جی کہ جے کڑی نا بیاہ ہونا نہیں، تے پہلے ہی او شرط رکھی سٹی کہ میں کلی رہساں۔ ہن میں پچھے اپنے خاندان وچ تکیا کئی واری کہ کوئی بڈھی بیمار ہوئی، تے اس نیاں سساں پر نہیں کیتا، اس نی دھی پیکے سو آئی، اپنا بال بچہ کنی تکی، تے او اپنی دھی جیڑی سی اس کی آپریشن کرانی پھرنی، تے اس نا سارا اس کی کرا لا اجازت دے نہ دے، کئی وجہ سو پھر اس گلا پر بھی کہ بھئی بچیاں نا سکول حرج ہونا، بچیاں نا فلاں حرج ہونا۔ تے اے گلاں اے ہیاں کہ بہت ساریاں چیزاں اساں اخلاقی طور پر بھی کرنے آں، ضروری نہیں کہ اساں پر فرض ہون۔ اساں نا اخلاق آ، اساں ایک انسان آں، اور جس طرح تعلیم دتی گئی کہ گوانڈیاں نا بھی خیال رکھو، اور ایک نرم دلا نا جڑا اگر کسے غیر بھی روٹی نہیں کھادی تو اس کی گچھی تے روٹی کھلاؤ، کوئی بیمار آ اس نی تیمارداری کرو، یہ وہ۔ تو تساں پر فرض تے نہیں، پر وہ گھرا وچ پئی ہوئی، وہ تساں نے گھر آلے نی ماں ہی ہے، اس نے پر بھی فرض آ سارا کچھ۔ تے جتنا تک ہوئی سکنا کوشش کرو۔ کئی واری بڈھے جڑے او، چلو اے باقی گلاں جڑیاں سسو نیاں آئیاں، او اگلی ویڈیو چ کرساں۔ تو بہت بہت شکریہ، اللہ پاک تساں کی خوش رکھے، بہت مہربانی، اللہ حافظ۔